بداية الفيديو نود أن نعلم المتابعين الكرام أن هذا الفيديو تكملة للفيديو السابق، الرابط موجود في صندوق الوصف. تم نسخ الإحداثية السابقة في جوجل ماب وأخذتنا إلى وسط غابة جنوب المدينة، حيث ستشاهدون الأحداث في هذا الفيديو المصور على شكل لقطات مهمة ومتقطعة. تحذير: هذا الفيديو مخصص لفئة عمرية فوق 18 سنة، لا يصلح لأصحاب القلوب الضعيفة، نحن لا نتحمل أي مسؤولية، وشكرا. اسمع، ما تعيطش la police، مسكينه ورقة. روح تشوف اقراها. هكذا ليست جثة حقيقية، جثة مزيفة مع فأر ميت داخل. تسمى كاين فار ميت داخل. قالك إذا حابين تعرفوا الحقيقة روحوا المكان هذا غدوة صباح. واش من مكان هذا؟ quartier ولا وش هو هذا؟ زعما مش كان هذا الاسم تاع ال quartier؟ مش احداثيات هذو. تقدر تكون نديرو في جوجل ماب ونشوفو. روحوا روحوا. المهم الاحداثيات وين جبتنا للغابه لهنايا، لهنا تبعنا في جوجل ماب، هنا ورانا احنا لازم نروحو نديرو صحيح. راح تدينا ال GPS وشوفوا راح تدينا، وانا جبنا معنا اصحابنا يعني. On sait jamais. المهم انا دوك نشوفوا وين راح تدينا هذه البلاصة، لقينا بصح شي واحد حاجة anormale. روح وش هذيك الحاجة ثاني؟ حاجة حمراء. وجراد. جراد. يلا ويدنك صح. نضربوها. ما فهمناش حنا واش كاين في ال sachet الداخل. بنك شغل مصارن والله، والذبان يدور. والريحة تقتل. الريحة تقتل كما كنت تشوف الغابة مازالت طويلة. تما مازلنا مطولين لهنا. المهم دوكا رانا رايحين، بصح شي كانت قبيلة الشمس دوكا دار الجو direct ولا الجو مش normal خلاص. وثاني من الصباح حنا نسمعوا في واحد الاصوات شغل واحد يمشي ويخبط، وسمعنا ثاني عيطه كنا داخلين الغابة. نحط لكم ثاني normalement صورناها العيطه هذه. دوكا نحط. ماكش بان ربح. سمعتها. ما في احد يمشي. سيري والله. المهم انا نسمعو في خبيط منه. بصح شنو هذا الخبيط ما نعرف. زدتو سمعتوها يتعيط، شو الطفلة صغيرة تعيط. كينا ورا. قلت لك في راس ما نجيوش. قلت لك اخطينا خلينا من هذا. بصح لازم حنا شغل عندنا الدودة، لازم نعرفوا كلش. جماعة انا سيفني باش نجي معاها. سمح تحملني مسؤولية تكون تموت. هذيك هي تتحمل مسؤوليتي. القش هذا وش هو؟ واش راه يدير لهنا؟ يروح يقول قش مطايش وسط في وسط الغابة. وجديد باين باللي جديد. العيط لهنا لا راه لهنا anormal. قش ولاد صغار. بناتكم غير ولاد. كاين تاع ولاد. في وسط الغابة زعما شكون يكون جاب قش وفرعو هكا. المهم لا متنكش، ما عندك ورث تخليه. ما عندي والو. مش ريح طوموبيل صونات باش ما تخافوش، مش اي حاجة. الريح قوي. ما هي وقتنا فارس المهم. مانيش انا محمد تموسوس. ما راكم تشوفوا ثاني او مضحيين بيا دايريني اللور. لازم واحد الله وواحد القدام، راك شايف. اذا متفرجين فيلم رعب اعرفوا بلي دايما اللي يجي من اللور هو اللي يموت الاول. الخواف هو اللي يموت الاخر. وصلنا قمة الجبل. من نطلع العلوس. طلع الجامعة. هذه تاع les pompiers، قلت لك هذه تاع les pompes. مش نفس العيطة. مش نفس. خاوتي انا نسمعوا في صوت تاع مرا تهدر. عرفت حركتها الخاوة. تاع الانتحار. واحد سويسي هنا ولا كان يعاود. حبس الفيديو. ديك الحمراء رميها صور له. هذا السحار officiel ما تعرفش. كان لهنا سحار officiel، واحد ما يجي الغابة لهنا في ذي البلاصة، واحد 2 كيلو وحنا نجري ولا 3 كيلو في وسط الغابة. صور هات شوف غابة فنانة في النص صاير ما كان والو منهم يا غير الخبيط. شوف مخدة شراب بصح وشي هذا ما شكون يدخل لي لهنا؟ شكون؟ انا في 3 رجال وخايفين. شكون هو يسمع؟ حب صاير نروح نشوفه. كيما راكم تشوفوها خاوتي، رانا قريب نوصلوا للاحداثيات. محمد وين نروح؟ على اليمنى. على droite. يا خاوتي شفتوا واش شفته؟ كاين والو. صورت راه داخل. والو.